السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا ومرحبا بكم في قناتكم التعليمية تعليمكم زاد يزداد. أعزائي تلاميذ السنة الرابعة ابتدائي، اليوم سنقوم بحل نموذج اختبار ثاني في اللغة الفرنسية. يقول نص الاختبار: Je m'appelle Akram. Je suis le camarade de Yanis. أنا اسمي أكرم وأنا صديق يانيس. J'habite le quartier 5 juillet. أسكن في حي 5 جويلية. Ma maison se trouve en face de l'école. منزلي يقع مقابل المدرسة. À côté de la mosquée et pas loin de la poste. بالقرب من المسجد وغير بعيد من مركز البريد. Dans mon quartier, il y a في حيي يوجد une supérette, un grand jardin, une salle de sport, un magasin de vêtements et un stade. في حيي يوجد محل، حديقة كبيرة، صالة للرياضة، محل للملابس وملعب. يقول السؤال الأول: Entoure la bonne réponse. حوط على الإجابة الصحيحة. أكرم habite le quartier. أكرم يسكن في حي 5 juillet حسب بن بوعلي بن ناصر. طبعا الإجابة موجودة في النص. السؤال الثاني يقول: Je réponds par vrai ou faux. vrai هي صحيح، faux هي خطأ. تقول الجملة الأولى: يانيس est le cousin de أكرم. صحيح أو خطأ؟ الإجابة موجودة في النص. Dans son quartier il y a un stade. vrai ou faux. السؤال الثالث يقول: Je classe les mots dans le tableau. أرتب هذه الكلمات داخل هذا الجدول المبين في الأسفل. الكلمات هي mosquée, magasin, quartier, maison, vêtements et stade. الجدول مقسم إلى خانتين، خانة للسنجولير وخانة للبلوريال. وطبعا عند ترتيب الكلمات هناك علامات تساعدني في التفرقة بين المفرد والجمع. أتبع فقط القاعدة والترتيب سيكون سهل. السؤال الرابع يقول: Je mets les verbes mais entre parenthèses au présent de l'indicatif. أي أصرف الأفعال الموجودة بين قوسين إلى au présent de l'indicatif، أي إلى المضارع. تقول الجملة: أكرم avoir, le verbe avoir, un ami. Il, être avec il, à l'école. فقط أربط le verbe avec le sujet سأجد تصريفه. السؤال الخامس يقول: complète par un déterminant possessif sans ou sans. أكمل ب sans ou sans مكان الفراغ في الجملة الموجودة في الأسفل. لدينا sans نستخدمه للمؤنث والصن نستخدمه للمذكر. تقول الجملة نقاط: camarade نقول ça ou son. camarade s'appelle Yanis. نقاط: maison est jolie. ça ou son مكان النقاط. أختار واحدة وأضعها. السؤال السادس يقول: مي أو فيمينا. حول إلى المؤنث. الكلمات هي un cousin. في المؤنث كيف أقول؟ الكلمة الثانية هي le directeur. le directeur أحولها إلى المؤنث. الكلمة الثالثة هي un vendeur. un vendeur. والكلمة الأخيرة هي un camarade. un camarade. قبل أن أحول الكلمة أنظر إلى نهايتها، ننظر إلى la terminaison ثم أحول. والآن ننتقل إلى السؤال الأخير والذي هو عبارة عن وضعية إدماجية.
la production écrite. تقول à ton tour, fais comme Akram et dis où habites-tu, où se situe ta maison et ce qu'il y a dans ton quartier. تقول الوضعية افعل كما فعل أكرم وصف وقل أين تسكن، أين يقع منزلك، وماذا يوجد في حيك. وهذه الوضعية عبارة عن ملء فراغات. تقول الوضعية Je m'appelle، التلميذ يكتب اسمه. J'habite يقول أين يسكن. Ma maison en face de، pas loin de، à côté. هنا يقوم التلميذ بتحديد موقع منزله بالنسبة إلى معالم معينة comme une supérette, un jardin, une école, un hôpital, un magasin, une salle de sport, etc. ثم يكمل الوضعية ب dans mon quartier il y a. يذكر ما هي الأشياء التي توجد في حيه، الأشياء التي تميز حيهم، مثل المحلات، مثل قاعة السينما إلى آخره. والآن هنا عزيزي التلميذ خذ الوقت الكافي للإجابة عن الأسئلة بكل تمعن، ثم بعد ذلك انتقل إلى مشاهدة الحل. والآن لنبدأ حل هذا الاختبار. الإجابة عن السؤال الأول الذي يقول entoure la bonne réponse، حوط على الإجابة الصحيحة. أكرم habite le quartier Saint-Juillet حسب بن بوعلي بن ناصر. في النص نجد أن أكرم ماذا يقول؟ j'habite le quartier 5 juillet. إذن أكرم يسكن في حي 5 juillet. إذن أحوط عليها. La deuxième question ماذا تقول؟ je réponds par vrai ou faux. Yanis est le cousin de أكرم. Yanis est le cousin de أكرم. نعود إلى النص ماذا يقول؟ je suis le camarade de Yanis. إذن الإجابة خاطئة. إذن Yanis est le cousin de أكرم. إذن نضع أمامها faux. La deuxième phrase تقول dans son quartier il y a un stade. Dans son quartier il y a un stade. نعود إلى النص وماذا تقول؟ dans mon quartier il y a une supérette, un grand jardin, une salle de sport, un magasin de vêtements et un stade. إذن c'est vrai. إذن dans son quartier il y a un stade. إذن نكتب vrai. والآن ننتقل إلى الإجابة عن السؤال الثالث والذي يقول je classe les mots dans le tableau، أي أرتب هذه الكلمات داخل الجدول. الكلمات هي mosquée، magasin، quartier، maison، vêtements، stade. أصنفها إلى singulier كلمات في المفرد et pluriel كلمات في الجمع. كيف أصنفها؟ عند تصنيف لدينا هناك علامات تساعدنا في التصنيف. مثلا لدينا علامة المميزة للبلوريال هي لو اس أو لو اكس. إذا الكلمة التي لديها في آخرها اس أو اكس هي بلوريال. الكلمة الأولى موسكي عندها الاس، إذا سي بلوريال. ماغازان، ماغازان لديها اس، إذا سي بلوريال. كارتي ليس لديها اس، إذا سي سينغوليي. ميزون، ميزون سي سينغوليي ليس لديها اس. فيتمون، دي فيتمون إذا سي بلوريال. ستاد، ستاد ليس لديه اس، إذا سي سينغوليي. إذا التصنيف سهل جدا. السؤال الرابع يقول je mets les verbes mis entre parenthèses au présent de l'indicatif. أصرف الأفعال الموجودة بين قوسين au présent de l'indicatif. أكرم avoir un ami. نصرف avoir مع أكرم، ماذا نقول؟ أكرم avoir un ami. أكرم أبدله بأي ضمير؟ avec quel pronom personnel؟ avec
il مذكر مفرد مذكر، إذن أعوضه ب il، أقول هو. إذن il avoir avec elle، avoir avec il، إذن يأخذ a. أكرم a un ami. Il être، elle être، être avec il au présent de l'indicatif. Il est à l'école. إذن أكرم a un ami، il est à l'école. الجواب عن السؤال الخامس والذي يقول je complète par ça ou son. قلنا ça نستعملها للمؤنث وson للمذكر. تقول الجملة نقاط camarade s'appelle يانيس. يانيس مذكر، إذن نقول son camarade s'appelle يانيس. son camarade s'appelle يانيس. نكمل الجملة نقاط maison est jolie. sa maison est jolie، لأن maison c'est féminin، إذن نقول sa maison est jolie. والآن ننتقل للإجابة عن السؤال السادس الذي يقول مي أو féminin. حول إلى المؤنث. الكلمة الأولى هي un cousin. un cousin. نقول une cousine. une cousine. أزيد لها، أحول un إلى une وكوزان أضيف له الأ. الكلمة الثانية le directeur. le directeur. قلنا أن الكلمة التي تنتهي بتر تتحول إلى تريس، إذن نقول la directrice. la directrice. الكلمة الثالثة هي un vendeur. heure. إذن تتحول إلى heures، إذن تصبح une تصبح une vendeuse. une vendeuse. الكلمة الأخيرة un camarade. un camarade. إذن نلاحظ أن الكلمة تنتهي بالأ، تنتهي بالأ، إذن لن أضيف لها أي شيء، فقط un تصبح une. une camarade. une camarade. والآن ننتقل للإجابة عن الوضعية الإدماجية la production écrite، والتي تقول à ton tour fais comme Akram et dis où habites-tu, où se situe ta maison et ce qu'il y a dans ton quartier. نبدأ الوضعية ونقول je m'appelle، نذكر الاسم، مثلا نقول je m'appelle Anaïs، j'habite le quartier à Méroche. Ma maison se trouve en face de la supérette, pas loin de la poste, à côté du marché. ثم dans mon quartier il y a une salle de sport, un grand jardin إلى آخره. أتمنى أن يكون هذا الشرح واضح. لمزيد من الطلبات والاستفسارات اكتبوا لنا في التعليقات. إلى اللقاء.